شما بیر مادر بزرگ همه جا خیسته خب مادر بزرگ حالت خوبه؟ همه جا خیسته درسا پیشت اینو نکنه درسا پیش و داغا نرس نباید داخل برف بشینی سلام و درود دوستان عزیز. امروز هم برف زیادی باریده و من برم پیش مادر بزرگ ببینم چه کار میکنه. تا پایان ویدیو با ما همراه باشید. امیدوارم به زودی برف و بارون ها و بارش ها تموم بشه تا ما بتونیم برای ساخت خونه مادر بزرگ اقدام کنیم. لطفاً از ما حمایت کنید. من این میوه ها و سبزی ها وسیله ها رو برای مادر بزرگ ببرم. مادر بزرگ مادر بزرگ مادر بزرگ حالت خوبه؟ شما بیر مادر بزرگ همه جا خیسته خب مادر بزرگ حالت خوبه؟ همه جا خیسته اومه داخل همه جا خیسته خیسته مادر بزرگ حالت خوبه؟ سردته؟ اوه شو خیلی بارون زد اومد داخل
مادر بزرگ میتونی بلند بوی بیا اینه بریز سرت همه تو خیس بیا نزدیکتش لباسات کامل خیسه روشن نی بو روشن نی بو باید چه کنم خالی خدا چه کنم تش روشن نی بو خدایتی بستر آسر پایلو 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 مردم او سر پاما او سردمه مادر بزرگ هرچی کنم تش روشن نی بو Kubrat çıkıyor. Yürü. مریض بی روشن نی بو همه جا خیسه مادر بزرگ مریض بی
نفته نبی؟ Hoca bacağımı oraya yatıracağım. Oradan sıramızdan değil. Yatırıyorum. خدایا خدایا خود کمک کن. دوستان عزیز واقعا شرایط مادر بزرگ خیلی سخت. هر کارم میکنم آتش روشن نمیشه. باید یک کاری کنم. مادر بزرگ به سمت روستا میبرم. شاید جایی براش پیدا کردم. تا پایان ویدیو با ما همراه باشید. همه جا وارد غار میشه. Bir yavrusu. Etraf. Ne var ne tıkay. مادر بزرگ Kuşa ne gelirse. نیجره. Payana. Yavaş. Ey خدا evine bani elveda برسین evine bani elveda برسین نگره نه نیجره. مادر بزرگ ایتایی ولیسی تا جمع کنیم بریم یه جای بریم تا نیم چی کنیم. da böyle تا بریم روستا تا نیم چی کنیم. Açası daydı. Tası biraz zane azıcık. bazı ایران ولیس ایتالی ولیسی اگه آتیش روشن و بیان خوبی. Yine de bana aziz. Tanı خدا و دام برس. مردم. مردم. مادر بزرگ هر کاری که رو روشن نیبو فاین ناره ولیس ولیس تا بریم بره روستا. Ha. بریم بره روستا. حالا تا بریم. İki gelme bir kere. اوی Dersin bir şey inon nakne. Dersin bir şey. Daha neresi? Ah. Daha neresi? مادر بزرگ مادر بزرگ بلند و بو تا بریم. Brantayçi. حالا ولی Brantayçi. Ya خدا.
یا خدا یا خدا تشون بنجا نیجه به زر پات کامل خیسه وریس تا بریم وره روستامنن چی کنیم در صبر وسكيش رقم منادي دخلنا زام دولي هيا شي رايدة شبرا لا قاعد خمجان بشير مي أزمي عجاش حالا بری خیس خیسی مادر بزرگ ای وسیله جمع کردم تا بریم من این چی کنیم یخچه Sto me bager. Ateş bir yerde değil mi? هر کاری کردم نترس مادر بزرگ Mordo. Gıyamam sen mordo. باید تلاش تکنی بلند و بوی بریم مادر بزرگ مادر بزرگ تلاش تکو وریس تا بریم Bırak. مادر بزرگ پوتین التا بکن اینه بنا کولت سبه چن حالا بتونه بو خود مادر بزرگ سب کن بتونه بو خود دقیقانم حسام بیو یواش بیو
مراقب یواش. مادر بزرگ، مادر بزرگ باوری سینه اوف من برف سعی که بلند اوی مادر بزرگ مادر بزرگ نباید داخل برف بشینی. دستم بیا. یواش. مراقب باش. یا دلیتر دلیتر مادر بزرگ دلیتر دلیتر مادر بزرگ سرت بلند کن. مادر سرت نمه داخل مادر تا برای من روستان نزدیک بگویم. يتش يتش بروبر يتش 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 خا چیزی نمونده.
مادر بزرگ چیزی نمونده، زی بیا تحمل کن. آی مادر بزرگ یخچه مادر بزرگ مادر بزرگ مادر بزرگ وای این نه به ما ولش کن. مادر بزرگ مادر بزرگ نزدیک روستاییم. باشه دوستان عزیز ما میریم داخل روستا. امیدوارم که یه جای پیدا کنیم مادر بزرگ بمونه فعلا. بریم داخل روستا.